واجہ وشدل، رہبات۔ او واجہ دلوش، میرین بلوچ، بیا، بیا کہ بیا یاد۔ ہاں، دلوش، حال کن۔ وشدل، تو چیزی روز پیسرا گوشتگ کہ ہمے پیرینانی پدانا مگرین، اشی وش نہ لگتہ منا و چیزی مردم ہم ہمے گپا گوشگ۔ بچہ دلوش، منی مول مراد، ہنچو من پیسر گوشت، ما شرینانا ندر بیں۔ بلے آ کہ مئے ہنیگیں جاوراں گوں ہور تواری نہ کنت و سیادی نہ کنت، ما نزور۔ من ترا مثال دیاں دلوش۔ اگر تئی لوگے خاص مردم مہمان کہ کیت، باید انت کہ درستیں مہمانانا یک وڑا یک چما بچار۔ من مثال جنان، اگر تئی ورگ، آ ورگ جاگہ کہ ورگ تیار کننت، اودا ہر کس وت بزوریت، بیت کجام اتاق و روما نندیت، آئی وتی مسئلہ انت، اگہ تئی مردم باز۔ گواہیں سلیمان داوود ببی۔ واجہ وشدل، سلیمان داوود کن؟ بچار دلوش، سلیمان داوود مئے 35میں نسل حاکم انت، بلوچستان سروک انت۔ پوہ! وشدل، 35؟ دلوش، من گوشوں 35۔ تاریخ و راج دپتر 37 لکھتہ و نبشتگ و ترا باز جاگہ دستا رسیت۔ بلے حقیقتیں گپ ہما کہ حکومت کرتگ، اشی 35مین۔ گڑا وشدل، چونکا ما بازیں بلوچ ای چیزا نہ اشکتگ و ای واجہا نزانیں۔ دلوش، اشی تئی کمزوری انت۔ اشی سلیمان داوود ءِ عیب و گناہ نہ انت کہ تو وتارا وتی راجی، تاریخی، راجدپتری مسئلہ وان نزانئے۔ شی تئی گناہ انت، آئی گناہ نہ انت۔ بلے وشدل، اگر اے واجکار چوشیں نام تواری بوتیں، گڑا چطور ما نہ اشکت؟ بچہ دلوش، اے دلیل و منانک نہ بنت۔ من تئی وڑا یا نہ تئی وڑا واجکاری نام اشکتگ، چیزی وانتگ، اشکتگ، بلے وہدے کہ من واجکار دیست و حقیقت اش انت کہ من آ پیشی مردم نبوتوں۔ بچہ دلوش، تئی خیال، آ تصور، گجر گوشیت، حیال کہ تو چی خیال کنے، گوں حقیقتا مدام سیادی نہ کنت۔ آ تئی خیال تصور انت، حقیقت چی بوت کنت دگری بہ بیت۔ بچہ تو گوشے داؤد سلیمان ءَ تو نزانے، اے تئی مزنیں بلوچی فرض انت و مزنیں گناہے کہ تئی گردنا انت۔ من دلوش ترا یک کسانیں مثالے دیاں۔ منی دلوش وشدلی لوگا یک مہمانے آتکگ ات کہ آ مہمان مئے تروی بلکے تو بگوش آتکگ ات چہ رودراتکی بلوچستان ءَ وتی سیاد و مردمانی گندگا۔ گڑا ما ہم سہی بوتین، یہ دگہ بلوچانی وڑا دعوتی دات۔ آئی مہلوک مردم بلکیں آئی ء گوشتگ، چونکا سہی بوتگ، ماری ہمے جست گپت کہ واجہ سلیمان داؤد شمئے لوگا آتکہ؟ من گوشت، ہو۔ گوشی، اے چطو؟ بس بوت۔ گڑا منی اے تروا، اے بلوک، یا ہر چطور نام بلے، گوں ہنچیں شوقے منا گوشگ انت کہ گڑا کجا نشتگ ات؟ آ کجام، اے جاگہ کجام نشتگ ات؟ دلوش باور بکن، من مارت کہ مئے بلوچ مردم آرنگ نہ کہ ما حیال کنیں۔ آئی بل کہ ای واجکار ندیستگ ات، نزدیکیں خاصیں سیادی چیزی ہم نیست ات، بلے بحیثیت خان آف کلات من وہدے کہ ای جذبہ و دیست و رندا ہمے خیال کرت و ہمے مارت کہ واقعی ما وتارا ہم پجاہ نیارگیں۔ دلوش باز دراج کش بوت۔ گپ باز انت، بے ہیال مکن۔ باندا زندگ بے۔